تم وبسمعك تم مرئيك تم وبسمعك تم من تتهاجى أبوك إلكم تم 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 زمن أكوي علينا وفتح أنا بوحكم وعبايت اللي هو تتأزم وعبايت اللي هو تتأزم أنا لا تيأزم وعفويا يلقم أنا لا تيأزم وعفويا يلقم باسر وتساقم نية الشعب قد تتمم باسر وتساقم نية الشعب قد تتمم طيور قبوة حوالي الأزم قبيل ديب حمم طيور قبوة حوالي الأزم قبيل ديب حمم سلام نخلكم كبرات كبران أبدي سومنا ونقبرو سمينارات مسانات تاتفو كم اون كبرى تجايشنا لو معلتي دكتورة سارة عقبة كم اون دكتور إبراهيم سراج نخلهم قاع بدحنا تأكل لكم لكعكم تلمود سومناون كايدو سمينارات لو مشيت وين ثلاث أجاش فيناكم كنكربينا تين الزاتيلو أرأس دماني ما بجسن مفتح سنيت ما بجسن على ذن مسرح مستقار ماي ديمقراطي زبل الأرأسي أو مستزومنا تخربو مالتي دقيمة انقع بدحنا تأكم دكتورة سارة كم اون دكتور إبراهيم سراج أقدمي دكتورة سارة عبد الكبتي مجمريا نبتخي بحطر الزلي كتلالينا يغني لي بزعبا سنيت نخد سمعوا كال الرأياتاتن كال حساباتن نخد سمعوا لكم نزي مدب زم مدلاكم منعنا خاب معدامكم بمجمريا خمسكنكم يفتو أنا شمي سارة عواي أسفاي بهال أب مانشستر يزقمت أب سمرا توليد عبي أب سمرا يونيفرسيتي تماهيري قدام أي ديجري كلا أي ديجري أب أديس أبابا يونيفرسيتي تماهيري ناتي بي اتش دي خا كاب لانكاستر يونيفرسيتي عاد إنجليز إيو تمليسي تمرتي ودي تمليسي أديك قلقل أب هاجرك موق إلى تمليسي قم كنتات سلزي فقدي كم كله سبيكا عندنا هم بحدش دقيه زي ستراحي زي تسديدي أب مانشستر أب عاد إنجليزي أمد كم نتفت أب نتورك أوف إريتريان وومن ويمربب لك أنستيو إريترا أبو كم فاوندر كم كو فاوندر يسرح أب سنيت كاني كم صحفيت خويني يقلقل 4 قلعات هالوني بعد حداري I think that should be enough يعني لي Thank you دكتورة سارة أوكي دكتور إبراهيم سراج عدلنا بقى قاوم لنا بنفسها حارة فلما لما عنتي نزوم زحدمكمنا الحوار يمسكن نقول نعنا قسم علم مسيم دلو دما قاعد حال مسخ مبل شمي إبراهيم سراج أحمدين يدبال أبس مراعي وليد عبيد بهالحداري كل تقول اللوني بحق مسب معباي ناي human resources development ويكا حق مسب معباي ناي PhD لاني يعني أنا اسمي إبراهيم مولود في أسمرة متزوج وعندي يعني ولدين أنا عندي دكتوراه في تطوير والتدريب الموارد البشرية أب السعودية درجانا نعسرت حد عمد ولا نعسرت عامة يخون كم training and development manager كوينة سريحة
اشتغلت في السعودية كتدريب كمدير التدريب والتطوير تقريبا لمدة 10 سنة. نخلت عامت أب UNHCR أب إثيوبيا ناي إيرترا ريفيجي كامب أب تجراي دلو نخلت عامت سريحة. اشتغلت مع المتحدة في تجراي معسكر اللاجئين الإريتريين لمدة 2 سنين. حجي ناب مسيو UNHCR يسرح أب رومانيا قاعد بشتغل مع الأمم المتحدة في رومانيا تقريبا اشتغلت 2 أو 2 ونص معهم ومواصل يغتصل على الأخو مسؤوم أب مانشستر كوليج ليكتشرر كوينة سريحة نيرة درست تقريبا ممكن سنة في مانشستر كوليج معيد يعني أو مدرس. يا تاكل يا مثلني سارة مونغو. Thank you. تاكل يا. اوكي اكل. ثانك يو دكتور ابراهيم. أعطي قدينا احنا أعطينا قديمة عبد الدكتور سارة كذبائي السنة 5 قديمة قليتيز نوركو مسح سنيت ما بقاس من معلدن مسيا قري مسرح ناب ديمقراطيا بإسرائيل بل عدل دكتورة سارة كذبائي قلنا قديمة دكتورة سارة يكون دكتور إبراهيم تاس سنيت كنا بنتكلمنا as normal inside بخميك مجلسان as organization يعني political ودبا يكونن ويكميو اندحر دا بعرب تدليخا مجموعة وفاق بلا بتقرينيا تدليخا دما منقصقاس سنيت بلا منقصقاس سنيت. اوكي دكتورة سارة عدلنا عقد بكي بزعبا سيو مكيدا لخدلسي بزعبا سنيتهم قرب تعدل مايك فتح. اوكي يغني لي بقاقسها سنيت خنجمر سنيت كابي تفتيرا كابي مزيا نابي تخيدالا بي كمي أكايدا نخنفلت أبتي مجمريا سنيت أبقاقسها أب سمر بالتوك سنورو بزح جزي أبو ديسكاس جبرو كناتات ناي هاجر مهرات قويعهم كيلاتات قويعهم ننحدهم بزعبا ناي قداي هاجر زعلو زنبور سبات أب كباب مودة خلتشحن 10 شوعتن مجمريا خلتشحن 10 شمونتن كون كله وإذا قالسي أبدوتا بتحيو زين ودبات نزي هزبي تسبيتو أي عقبونا اللوا كم تسبيتو أي انقاسقاسنا اللوا قالسنا نبدوتا سدز بتحي مهراتنا ون بزح ينقاسقاسنا اللوا سلازس نزوم مهرات تراخبكم سي ጸገምና እዚ ሽግርናስ እንታይ ኢና ኮይና ኣብዚ ኣብ ደውታ በፅሕና ዘለና ከመይ ጌርና ንቅድሚት ንኸይድ ክንብሎም ኢሎም ብዙሕ ነዊሕ ዝበለ ግዜ ተማያይጦም ድሓር ነንዝፈልጥዎም ሰባት እምበኣር ነዞም ምሁራት ንፅውዓዮም ነዞም ንፈልጦም እሞ ኣኪብናስ እንታይ ኢኹም ትገብሩ እንታይ ኢኹም ትገብሩና እዚ ህዝብስ እንታይ ክኸውን እዚ ሃገር እንታይ ክትከውን እያ እዚ ቃልሲ ደው ኢሉ እስኹም ስቕ ኢልኩም ኢልና ነብሎም ኢሎም ፀዊዖም ማለት እዩ እዚኦም ሰባት ዘን ከምኡ ዝገብሩ ዝነበሩ ከባቢ 17 ዝኾኑ ኣብ ስመር ፓልቶክ ሩም ዝነበሩ እዮም በዓል ካብቶም በቀረባ ሳሕ ድምሳና ዝሳተፉ ዘለው በዓል ዓብዱ ኸሊፋ ተወልደ ቅናፍና ኣስመሮም በዓል ኣበባ ሰሎሞን ካልኦትን እዮም ሕጂ ዝርዝር ኣስማቶም ክነግረኩም እንድሕር ሓቲትኩም ክነግረኩም ግን 17 ኣስማት ምዝርዛር ኣገዳሲ ኣይመስለንን ድሓር ፀዊዖም ምስ ሓተትዎም ንሳቶም ከዓ ሕራይ ንስኹም እኳ ዝሓተትኩምና ንሕና እውን ቢደና ክንገብር ኢሎም ተራኺቦም ኣብዘ ተኣትዮም ማለት እዩ ካብቶም ተራኺቦም ሓደ ኮንሰፕት ኖት ኣዳልዮም ነቲ ኮንሰፕት ኖት ኣቕሪቦምሎም ነገሮሞም ነዚኦም ኣብ ፓልቶክ ዝነበሩ
ንሳቶምን ተቀቢሎሞ በዚ አካይዳስ ከነጽንዕ እንታይ ተጸገምና እንታይ ንኸውን ዘለና ንኸነጽንዕ ኢሎም ተዳልዮም ነዚ ክኸውን እምበኣር ኩሉ ብዙሕ ነገር ተፈቲኑ ኣብ ቃልሲ እዚ ብዙሕ ነገር ብዙሕ አካይዳ ተፈቲኑ ኩሉ ኣገባባት ናይ ምትዕራቕ ናይ ሓድነት ናይ ምፍጣር ናይ አቀላልሳ እውን ብዙሕ ተፈቲኑ ስለዘየድመዐ ሕጂ ሓድ ከም ንፈትን እስከ 50 ካብ 100 ክርስቲያን 50 ካብ 100 ኣስላም 50 ካብ 100 ደቂ ኣንስትዮ 50 ካብ 100 ደቂ ተባዕትዮ ጌርና እስከ እዚ ቃልሲ ከዓ ብከምኡ ክኾን ከዶ ምክንያቱ ናይ ብዙሓት ሰባት እቲ ተፈላለየ ድሕረ ባይታ ዘለዎ ሰብ ተፈላለየ ቃንዛ ዘለዎ ብዛ ሃገር ተፈላለየ መሰለይ ተገፊፈ ዝብል ሰብ ንዕኡ ሓሳቡስ ክስማዕ ኣለዎ እንታይ እዩ ዝደሊ ናበይ እዩ ዝኸይድ እንታይ ኢኹ ኮይኑ ኣብዚ ቃልሲ ዝኣትዩ ነዚ ክስማዕ ኣለዎ ብዝብል እዚ ኣገባብ እዚ ቃልሲ ንክገብሩ ተሰማሚዖም እዚ ከምዚ ዳይቨርሲቲ ሃልዩስ ኢንክሉሲቭ ምዃን ማለት እዩ ነቲ ኢንክሉሲቭነስ ዘተኮረ ዓይነት ኣገባብ ቃልሲ ክገብሩ ተሰማሚዖም ተርምስ ኦፍ ሬፈረንስ ኣዳልዮም ነብሶም ወዲቦም ኣቦ ወንበርን ፀሓፍን ገይሮም መጽናዕቶም ጀሚሮም እዚ ዝጀመሩ እቶም ነዚ ዝጀመሩ ሰባት ዶክተር ኢብራሂም ዶክተር ሳልሕ ኑር محمد بشير دكتور محمد بشير دكتور سارة سعيد تبهال مالتي دكتور سارة سعيد دكتور محمد دكتور صالح نور سنغال دكتور إساق دكتور جبري كالوتون فتصوم أبرها خوينهم جميرهم مالتي عبد الله حلي ونيرو مسوم سلازي إذا أتم خوينهم كزاربو كما يتجمرهم نبايتا مسك أقربهم كما يجرنا إن نفتح نزل نجارزي منياتو كله تأنا نجار سلازخانة سلازنا ناتو ما أقربهم بخمس تباهلهم كمزحتو تجارج أو حساباتي صغيرة جن أتعرقي زبهر اسكي كابي إن أنا بقص أنت إنا خوينا نقالس دلنا مو مجمريا كمي أنت خوينا إن أنا بقالس تحويسنا نزس كي بؤس كان نجمر تباهلو ما بقسي انتايو ما بقسنا كل سب مسلو سلسته كففه كل سب سلت اندليو ايكونن كل سب من حاجه جلص عليو ايكونن ግን مسلو سلسته كففه كل يوصا له كل خا مقوامات ስለዚህ መሰልና سلسته كففه مسل سلسته كففه ተባሂሉ ነቲን ዩኒቨርሳል ሂውማን ራይትስ አርቲክልስ ኦፍ ዩኒቨርሳል ኦፍ ሂውማን ራይትስ 30 ዝኾና ሙሉ ዓለም زرع عملا نأن بأن نبقس ما كما بقسي نزي حيزنا نبقس تباهلو جن تيوم مسلمين حواتنا خا نحنا حموش تكيلار سالوانا نحنا ونحلنا أبز زي أتوي أبز مسألة زي تزرزرة علنا مسبلو زي تي هيلارز ناب برينسيبل تغيروا تي وداي ديسكاس كوين ناب برينسيبل تغيروا ناب ارتيكل تغيروا 35 ارتيكل توسخنا ان 35 زين 35 ارتيكل زين نمثل ارتراوين ابزخ خونا خوينو ابزخ هالو تمرتو صوتو اكلاو سنكلنو اتحساسبو ገንዘ ሃብታም ድዩ ድኻ ነውሕጂ ሓፂር ብዘይ ገድስኑ ኩሉ ሰብ ዝምልከት ስለ ዝኾነ መሰል በዚአን ተበጊሶም ማለት እዩ እዚአን ሕጂ ከም መበገሲ ከም ፕሪንሲፕልስ ናይ ዚ ቃልሲ እዚ ኮና በዚአን ተበጊሶም ሕራይ እምበኣር በዚአን ተበገስና ማኣዝን ናይ ቃልስና كم يكونوا ما أذن يزق السزسي كم فلت علنا كمي نخيد بين جنا إنا نزين 35 عنك أزعت زين أتكبرنا وإعلان مثل سبس خنا بخم إنا نخبره زبلون أب زتين أب قطعن آتيو
بار زقلس زي سلسة معرف كباب هلو اللو وي أب سلسة كتمقلو كنكئل لنا حادي كلنا أب حادة دليت كنرعم لنا أب حادة قالو تاوي زخواني لوتي كنرعم لنا إذا أنت كفت يخل هاجراوي سنيت كفت يخل عندنا حزب خانا نحدحدو سنيت كفت يخل قدامي أبتخل أي كأ أبتخل أي درجة كأ بقول زخانة نقحت كلونا له political awareness economic awareness تحس نمتى على سأله نبي أخذ ذلي لوتي نبل نبي إنا مكيد ندلي تلوت أنا متأخذ ذرب حناجيب زي بحلف الزمن سيد زلون بسمرت توقعيو بسنة بنايسونا موجت بقعت توجدي أسلز متأنا زلوا تي من حيلو تهزبناون بقع زخنا نازق ألسز زبقع نقحت حليو كودبنا بأفلطون خخون قال سنة خاني بأفلطون خخون خبينا بين خيد كأخنا خنفلت إذا اتخلقت معرفت خون أبتسال سيتو خاني متسألة أخا مقد أمالتيو كله مستعدك متسألة أخا مقد أمالتيو تباهلو إذن كم way forward خوينان قريبا مالتيو سلازي إتي قالسس ملكع كحز تغيرو مالتيو سلازي زيهم أبالتوك زنبرو بزغط قازم عسر شوعات خا نساتهم كأجدوا مناتهم ترى يجورون يرم كما جرنا نزهز بزن أب حدا نمطو كما جرنا زقسي أب إدنا نجبطو فحيلونا إيلهم كأسهم كأ ناتهم فيستيفال يدالون يرم سلازي أبت فيستيفال وركشوب نخجبر وصينا مالتيو زز سرح زلو زيهم وجلز سرح وزلو مهرات سرح وزلون أو نخقرب أب وركشوب نخقرب نهزب نخقرب وصينا حنت ز قرب سجري زخدكو زيهم شمونتي إرتراوان مهرات خدالو خلو ناتهم ترمز أف ريفرنس نيروم ناتهم أجابا قالسا أجابا سرار حقا نيروم ترمز أف ريفرنس نتايو كاب أتي حلافنتهم كسع دنفر أجابا قالسهم وي أسرار حقهم كل حسب بايتا يمتص تزاربلو تمايتلو تزتيلو مكتا عند حزر لي خوينو تقاطعلو مستقاطعكا اندحري كل خاب حدا ريعمكا تصبو اندحر زي ريعمكا كن دمصي غيركا ابزح دمصي اب حدا ناي وحده دمصي تباهيلو خا يمزغب مخنياتو زدرب حساب يلن مخنياتو زخون حساب كمص كلو دحر بايتا حيزو سلازمص تباهيلو بخم يوم بخمس اكباب سرح نيرم حجي ناب دنفر تمصيو مالتيو اب دنفر مسمطو ابزين ناي 4 معلتي زنبرا فيستيفال تقدميت معلتي زيهم شمونت مورات نزن زدالوون 35 انقصاتن نزي اوي فورورد تبل كابزي نابي مازناس نابي كون يقبو نزبل 28 كالوت مهورات تصويعهم أقربهم تزتلو كلهم كأ fortunately كلهم تقبلهم ما قالتيو نصبحيتنا بحزب قريبو حزبون تخاتعلو تقبلوه أبزين حجي كل التنقرات اللوا كابتن عنقص 35 حنتي حدا خبعتهم نتاع حنتي عنقص سلا زي دغفا زنبره اسو كماينوريتي خوينو ناتو رئيتو قريبا مالتيو اب حزبي جنتايو ماجوريتي ايديا مالتي ماجوريتي اوبينيون تباهيلي مص ماينوريتي اوبينيون دحر اتزفات از عرق كامن حزبي عرق كازلو انا حزب ديليتي دحر زخون سلازي ناتو ناي ماينوريتي خوينا قريبا مالتيو كالئ ون حدا خباتهم أنا أبزي بزعبا transitional justice
ትራንዚሽናል ጋቨርንመንት ክንዛረብ ኣለና ኣብዚ ከኣትዋ ኣለዎ ሕጂ ዩኤን ስፖንሰርድ ክኸውን ኣለዎ ዝብል ርእቶ ምፅዩ ግን እዚ ቀልጢፉ ፅቡቅ ሓሳብ ከም ሓሳብ ቅቡል እዩ ክኸውን ክንኣምነሉን ከይንኣምነሉን ግን ሕጂ it's too early ቀልጢፉ ዝተባሂሉ ግን ስቲል ሓሳብ ስለ ዝኾነ እምበኣር ህዝቢ ይቕረብ ተባሂሉ እዚአን እውን ናብ ደንበር ኮንፈረንስ ቀሪብና ኣብቲ ወርክሾፕ ሕጂ ኣብቲ ወርክሾፕ እቲ ነቲ ሓንቲ ዓንቀጽ ዘይተቐበላ እቲ ህዝቢ ስለ ዝተቐበላ ኣነ እምበኣር እሳ እንድሕራላ ዝዓንቀጽ እዚኣ እንድሕራላ ኣነ ኣብዝ ኣይቃለስን ኢሉ ገዲፍዎ ማለት እዩ ሰላም ገዲፍዎ እቲ ሓደ እውን እቲ ህዝቢ ተዛሪቡሉ እንታይ ዋና ዛዕባ መሰጋገር መንግስቲ ንዛረብ ጋና እዩ ኢሉ እውን ህዝቢ ስለ ዘይተቐበሎ ኮርዩ ማለት ኣሉታዊ ዝኾነ ኣካያይዳ ናብ ምቆያውን ስለ ዝኣተወ ካብኡን ብድሕሪኡ እውን ዝቐፀለ ኣብቲ ፌዝ እውን ኣይተዓደመን ስለዚ እንታይ እዩ ካብ ፌዝ 1 ማለት እዩ እታ ፌዝ 1 ስኒት ፌዝ 1 እንታይ ሒዛ ወፅያ ደንቨር ማኒፌስቶ ሒዛ ወፅያ ደንቨር ማኒፌስቶ እዚአን 35 አንቀጻት ናይ ሰብኣዊ መሰል ሓንቲ ከዓኒ ወይ ፎርወርድ ትብል ማለት እዩ ስለዚ በዚ መኣዝን እዚ በዚ ኣካይዳ እዚ ናበይ መፂና ናብ ፌዝ 2 መፂና እዚ ኣብቲ ፌዝ 1 ኣብቲ ወይ ፎርወርድ መጽናዕቲ ዝያዳ ክግበር ኣለዎ ከነጽንዑ ኣለና እዚ ወይ ፎርወርድ ንብሎ ዘለና ኣብ ሰለስተ ምዕራፍ ወይ ከዓ ማይልስቶንስ መቂልና ዘለና ቃልስና ብመጽናዕቲ ክንከዶ ኣለና ካበይ ናበይ ንከዶ ብመጽናዕቲ ክንከዶ ኣለና ተባሂሉ ሰለስተ ጉጅለታት ናይ መጽናዕቲ ተመስሪተን ማለት እዩ እቲ ሓንቲ እንታይ ተጽንዕ እታ ሓንቲ ነዚ ተቃውሞሲ ብኸመይ ጌርካስ ክጥርንፎ ትኽእል ክጥርነፍካ ኢኻ ትጥርንፎ ተጽንዕ እቲኣ ካልአይቲ 35 ዓንቀጻት ናይ ሰብኣዊ መሰል ከም መምርሒና ካብ ገበርናየን ናብዚአን ካእኹልና ካብ ረዓምና እዚአን የመበገሲ ቃልስና ከበልና እንታይ ኣየኖት ካብዚአን እየን ተጣሒሰን እንታይ ከጭብጥታት ኣሎ ንዝብል ከም ዝበዓል እዚኦም ናይ ዩኤን ሂውማን ራይትስ ካውንስል ዝገብርዎ ከም በዓል ኣምነስቲ ዝገብርዎ ነዚታት ኣጥፊፋ ኣጽኒዓ ከተዳሉ ተመዚዛ ማለት እዩ እቲ ኣሳልሰይቲ ከዓ መሰጋገር ግዜስ እንታይ ክመስል ኣለዎ ከመይ ኢና ከንሰጋገር ከምጂ ዝተጋገናዮ ጌጋ ንኸይንደግሞስ ብኸመይ ናብ ዲሞክራሲ ብኸመይ ብስን ብሃገራዊ ስኒትን ሃገራዊ ሃገር ምህናፅን ነዚ ኩሉ ሓቂፍናሲ ብኸመይ ንኸይድ ተጽንዕ ጉጅለ ነራ ኣነ ሕጂ ኣብዚኣ ተሳቲፈ ነይረ ዶክተር እብራሂም እውን ኣብዚኣ እዩ ነይሩ መስለኒ ኣብዛ ጉጅለ እዚኣ ካበይ ኢና እንታይ ኢና እንደሊ ዘለና ለውጢ ንደሊ ኣለና እንታይ ኢና ክንልውጥ ንደሊ ዘለና እንታይ እዩ ክልወጥ ዝደሊ ዘሎስ እንታይ እዩ እቲ ማለት ስቴት ኦፍ ኣፌርስ ኣብዚ ሕጂ ካረንት ስቴት ኦፍ ኣፌርስ ኣለና ኣብዚ ኩነታት ዘለና ኣብ ምንታይ ዓይነት ኩነታት ክቅየር ከንደሊ ኣለና እቲ ዲዛይርድ ስቴት ኦፍ ኣፌርስ ዝሕለም ዘሎሲ እንታይ እዩ ክንፈልጥ ክንክእል ኣለና ሓደ ነዚ እዚ ኣጽኒዓ ማለት እዩ ኩነታት ፖለቲካዊ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ኩለንትና ናይ ኤርትራ ኣብዚ ግዜ እንታይ ይመስል ኣሎ ኣብ ምንታይ ኣለና ዝብል መጽናዕቲ ዓይነታውን ኣሃዛዊ ወይ ኳንቲቴቲቭ ንብሎ ኳሊቴቲቭ ዓይነት መጽናዕቲ ተዳልዩ ኣቅሪቡ ማለት እዩ ስለዚ ካብዚ ኢና ዘለና ግን ናበይ ንደሊ ኣለና ናብዚ ንደላ ናብኡ ብኸመይ ንኸይድ ናብኡስ ብኸመይ
نخيد መሰረቱ زين 35 ደጋጊመ ክብለኒ ምክንያቱ እሰን ስለ ዝኾና እቲኤን ቀንዲ ፕሪንሲፕልስ ናህና መቃለሲና ነዚአን ንኽር ግዝኣት ሕጊ ክህሉ ኣለዎ ግዝኣት ሕጊ እንድሕሪ ሃልዩ ብርክቲ ትምራሐዮ ዋላ ሓሊማ ትምራሐዮ ዋላ ኢብራሂም ይምራሐዮ እታ ዓዲ ወርገማይ ግዝኣት ሕጊ ስለ ዘሎ መምስተሓዘኻ ናብ ሕጊ ክትከይድ ስለ ትኽእል ሕጊ ንኩሉኻ ስለ ብማዕረ ዝከላኸለልካ ስለዚ ነዚ ግዝኣት ሕጊ እዚ ንኽህልወና እንታይ ክንገብር ኣለና ኣብ ዝብል ትፈልጥዎ ፍርቁ ሰብ ናይ 52 ናይ 952 ዶ ኣለና ናይ ቀደም ወለድና እስላሞም ክርስቲያኖም ብሓንሳብ ዘዳለውዎ ይብል እቲ ካልእ ከዓ ናይ 97 ምዕቡል ሕጂ ዝተገበረ ኣሎ ዶ ንዕኡ ቁዋምና ይተግበረልና ዲና ንብል ዘለና ስለዚ ነቲ ቁዋምና ንዕኡ ዘይንገብር ዝብል ዘተመፂ ማለት እዩ ኣብዚ ድሕሪ ክታዕ ምክርኻር ምዝታይ ከዓ ኣብ ምንታይ ተወሲኑ እቲ ጥጥብኡ ናይ 52 ዘይንወስድ ናይ 52 ሕጂ ከባቢ 70 ዓመት እንድዩ ማለት እዩ ንዕኡ ኣብ ክንደይ ምዕባለይ ክንደይ ግዜ መፂና ኣለና ክንደይ ለውጢ ጌርና ኣለና ከም ህዝቢ ዓለም ናበይ በፂሓላ እቲ ሽዑ ዝነበረ ኩነት ከዓ ሕጂ የለን ስለዚ እንታይ ንወስድ ካብኡ ፀፅብኡ ንወስድ ናይ 97 ከዓኒ ብዙሕ ጎደሎታት ኣለዎ 97 ብዙሕ ሓደ ካብቲ ንኣብነት ክህሉ ዝኽእል ኢንክሉሲቭ ኣይነበረን እቲ ኣሰራርሓ ይበሃል ማለት እዩ እቶም ዝሰርሕዎ ግን ኢንክሉሲቭ ነይሩ ይብሉ ምክንያቱ እቶም ንሶም ዝደልይዎም ስለብኡ ዝነበሩ እቶም ንሶም ንዕኦም ዘገድስዎም ሰባት ኣብኡ ስለ ዝነበሩ ኢንክሉሲቭ ነይሩ ይብሉ እቲ ሓደ ከዓኒ ኣነ ኣይነበርኩን ኣይተፀዋዕኩን ድምፀይ የለን ንዓይ ዝስ ኣይጠቕመንን እዩ ኣይርባሓንን እዩ ይብል ስለዚ እንታይ ኢልና ካብኡ ከዓ ፀፅብኡ ንወስድ ኢልና ናይ 97 ቁዋም ብዙሕ ጉድለታት ኣለዎ ብዙሕ አንቀጻት እውን ኣዝዩ ንጹር ዘይኮነ ኣለዎ ካልእ መዓልቲ ቀሪብና ነዚታት ከነዛርበሉ ወይ ከንዝርዝሮ ንኽእል ንኸውን ግን ከምቲ ከም ቁዋምሲ ንጹርን ጽሩይን ኣይኮነን እንደገና ክልተ ትርጉም ዘለዎ ነገራት ኣለዎ ንቐጠፍቲ ዝጥዕም ነገራት ኣጻሕፋታት እውን ኣብኡሎ ከም ድላይካ ትርጉሙ አንቀጻት እውን ኣብኡሎ ስለዚ ነዚ ገዲፍና ከዓ ንሕና አንዳጻፈፍና ኣጻፊፍና አንዳጻረና ካብኡ ዘዝበለጸ ወሲድና ኦኬ ሕጂ ዘዝበለጸ ክብለኩም ጸኒሐ ዝበለጸስ እንታይ እዩ ትዝበለጸ ዳ ሃገራዊ ረብሓ እዩ እንድሕር ንሃገር ክትሃንጽ ትነቀል ኣለኻ እንድሕር ንሃገር ስኒት ከተምጽእ ትሓስብ ኣለኻ ጠለብካስ ኣይሰርሕን እዩ ጠለብና ጥራይ ይሰርሕ ረብሓ ሃገረይ ረብሓ ይሰርሕን እዩ ረብሓ ሃገርና ጥራይ ይሰርሕ ረብሓ ኩልና ሃገርና እንድሕር ረቢሓ ኩልና ብማዕረ ክንረብሕ ንኽእል ኢና ብዝብል ነቲአን ንዓና ዘድልያ ዘርባሓና ንዕአን ወሲድና ኣፅፊፍናየን ማለት እዩ ሓዊስናዮ ነዚ ምስ ገበርና ብኸመይ ኢና ሞ ነዚአን ክንመርፀን ከለና በመጀመርያ እንተ ከምታ ዝበልኳ እቲ ኣብ ፕሪንሲፕል ንብላ ነበርና እቲአን 35 ናይ ሰብኣዊ መሰላት ንሰን ዘማእኸለ ክኸውን ኣለዎ ትቕዋ ዋላ ቻርተር ንበሎ ንዕአን ዘማእከለ ክኸውን ኣለዎ ካልኣይ ከም ዝበልኮ ሃገራዊ ረብሓ ክኸውን ኣለዎ ክህልዎ ኣለዎ እንታይ እዩ ሃገራዊ ረብሓ ክንብል ከለና ንኩሉ ብማዕረ ዝርኢ ብማዕረ ዕድል ዝህብ ፀጋታት ሃገር ከዓ ብማዕረ ክጥቀም ንኩሉ ሰብ ዝፈቀድ ማለት እዩ ሃገራዊ ረብሓ ክንብል ከለና ስለዚ ነዚአን ከዓኒ ነዚ ከዓ ኣብ ማእኸል ዘማእኸለ ክኸውን ኣለዎ ሃገራዊ ረብሓ ማእኸል ዝገበረ ክኸውን ኣለዎ ምክንያቱ ንሕና እቲ መሬት ኣይኮነን ዝያዳ ሃገር ንብሎ እቲ ህዝቢ እዩ ንሃገር ዘበላ
اتا سالسيتي كم ممزن جرنا نوسنا زنبرنا معرنتن فتحن كنقص خلالو ورقت تندالو قوامسي معرنتن فتحن كنقص علو ديمقراطياوي سرعه نمهناص اندحري تعادلكاس نخلو سب معرك خلالو صوتا زيفلي ሃይማኖት ዘይፈሊ መልክዕካ ዘይፈሊ ቁመናካ ዘይፈሊ ካበናይ አውራጃ መጽኻ ዘይፈሊ ካበናይ ማይ ቤት መጽኻ ዘይፈሊ ስንኩል ዲኻ አይኮንካን ዘይፈሊ ኮታስ ማልቲ ዳይሜንሽናል ማዕርነት ዘረጋገፀ ንኽኸውን ዝኾነ ክኸውን ኣለዎ ዝብል ስለዚ ነዚታት ዝገብሩ ካብ ክልቲኡ ወሲድና ኣተዓራሪና ዝዕረ ተዓርዩ ዝንፀር ተነፂሩ ተጻፊፉ ተዳልዩ ሕጂ ኣብዚ ኣብ ክልቲኡ ዘየለ ከዓ ነገር ነይሩ ኣብ ክልቲኡ ዘየለ ንኣብነት ናይ 1952 መሰጋገሪ ግዜ ይኮነ ናይ መሰጋገሪ ግዜ ኣይነበረን እቲ ናይ 1997 ከዓ ናይ 97 ከዓኒ ንዝቆመ መንግስቲ ዳይምበር ንምስግጋር ኣይነበረን ምክንያቱ ኣብ መሰጋገሪ ግዜ ብዙሕ ካልእ ነገራት ስለ ዘለዎ ቋሚ ስለ ዘይኮነ መሰጋገሪ ግዜ ንዕኡ ዝምልከት ነገራት ከዓ እቲ ቤስት ፕራክቲስስ ኣብ ዓለም ተገይሩ ንብሎ ንዕኦም እንዳረኣና ኣብ ካልእ ዓዲ ከምዚ ናህና ኩነታት ዘጋጠሞም እንታይ ገበሩ ከምዚ ናህና ንዓና ከምዚ ናህና እኳ ብዙሓት ዘጋጠመን ኣይክህልዋንን ግን እተን ከምዚ ናህና ዝመስል ዘጋጠሞም እንዳበልና ርኢና ቤስት ፕራክቲስስ ትበሃል ርኢና ስለዚ ኣብዚ እንታይ ወሲኽናሉ ንሕና ሓደ መሰጋገሪ ፍትሒ ንብሎ እዛ ሃገር እዚኣስ ተበዲላ እያ ህዝቢ ተበዲሉ እዩ ሃገር ተባሕጉ እያ ተሰሪቃ እያ ህዝቢ እውን ተሰሪቁ እዩ ህዝቢ ተበዲሉ ብዙሕ ሰብ ህይወቱ ከፊሉ ቀተሊኡ ዘይፍለጥ ኣበይ ማውቱ ዘይፍለጥ ኣበይ ተኣሲሩ ዘይፍለጥ እዚ ኩሉ ግፍዕታት መዓት ንጹህ ሰብ ተሃሲሎ ስለዚ ነዚ ተሃሲሉ ዘሎ ኦኬ በቃ ስርዓት ከይዲ እዩ ሕጂ ገዛና ንኺድ መንግስቲ መጽኢ እዩ ኢልካ ክትከይድ ኣይትኽእልን ኢኻ እቲ ዝሰረቀ ሰሪቁ ሒዝዎ ክኸይድ ከፍቀድ ሲ ፍትሒ እውን ኣይኮነን እዚ ተቐተለ መን ቀታሊኡ ከይፈለጠ ንምንታይ መይቱ ከይፈለጠ እቲ ወለዲ ወይቶም ቤተሰብ ክኽየድ ኣይከኣልን ገንዘብ ህዝቢ ገንዘብ ሃገር ክምለስ ኣለዎ እቲ ህዝቢ ከዓ ነንሕድሕዱ ክዕረቕ ኣለዎ እቲ ህዝቢ ነንሕድሕዱ ክዕረቕ ኣለዎ ስለዚ መሰጋገሪ ፍትሒ ወይ ትራንዚሽናል ጃስቲስ ንብሎ ፍትሒ ኣብ ዝጋር دكتور سارة في جيزي بقمة بمئتاف ودكتور إبراهيم ونعدل كنبوس لزخنا قريب عينيش تقع سمو عدل كي إذا زملنا ودي اللهم سلازي نازي هو مالتي مسجاجري زي ترانزيشنال جاستيس كوميشن كقوم كأني من مريت قداي أزيو معنا نورحي أكل سنبت 4 ساعات زكاة عنا سلازقوني إذون ناي مريت كوميشن قيمو ناي مريت بخمي جرو نابوانا تاتو يملس تتصنع خالق دحري مسغاغري كال منغستي قوام منغست نخمص كونستيتيوشن تغبر كاني كوميشن قوام نزي انك او يتيناين مالتي زي ارتكلتو زي نبري مالتي سلازي نزي درافتات زي حيزنا ناب من قريبنا اب واحد شوعتي 2019 ናብ ህዝቢ خنقربو ወሲና ማለት እዩ ስለዚ ኣብ እተይ ከነቅርቡ ቅድመ መቅራብና እንታይ ጌርና ናብ ከባቢ 200 ዝኾኑ ካብ ኣሜሪካ ኢንዶኔዥያ ማሌዥያ ዝነበሩ ምሁራትና ከይተረፈ ኣፍሪቃ ዘለዉ ሰባት ከይተረፉ ንብዙሓት ሰባት ሰዲድና እስከ ረእይዎ እዚ ዳሊና ሞ እንታይ ርእይተኩም ኢልና ብዙሕ ጽቡቕ ዝኾነ ኣተባባዕ ዝኾነ ፊድባክ ረኺብና ናብ ኣኺባ ኣቲና ማለት እዩ ናብ ኮንፈረንስ ኣቲና ብ5-6
ጁላይ 2019 ኣብ ኣኼባ ኣትዩ ኣኼባ ዝመፀሰብ ብዘይ ንዓቅ ቁፅሪኡ ካብ 200 ካብ 300 ክሳብ 350 ዝኸውን ህዝቢ ቀሪቡ ኣትዩ ተዘትይዎ ኣብዚ ወርክሾፕ እዚ ተዘትዩ ዲስካስ ተገይሩ በሉ ንሕና ስኒት ስታዲ ግሩፕ እንሄለ ነረክበኩም ኣለና እዚአን ሰሪሕና ኢልና ክነረክቦም ከለና እንታይ ንዓና ተረክቡና ጀሚርኩም እኹም ወድእዎ ኣብ ተግባር ኣውዕልዎ ወረቐ እንተ ክንገብሮ ንሕና ኢሎም በዚ ንኽነ ተግብሮ ተማሕፂኖምና ማለት እዩ ካብዚ ከም ስታዲ ግሩፕ ኮንካ ክቕፅል ኣይከኣልን እዩ ነዚ ኣድቮኬት ክንገብረሉ ከነ ተቐባልነት ንኽህልዎ ንኽሰርሕ ህዝቢ ከዓ ብኡኡ ተመሪሑ ንኽኸይድ እዚ ኩሉ ክንገብር እንተደኣ ኮይና ስታዲ ግሩፕ ጥራይ ክንከውንና ክንተርፍ ኣይንኽእልና ስታዲ ግሩፕ መፅናዕቲ ጥራይ እንዳገበርካ ክኸውን ኣይክእልን እዩ ኢልና ናብ እቲኦም ኣብታ ሸዓ ዝነበርና እቲኦም ኮኦርዲኔቲንግ ኮሚቲ ተዘራሪብና ሰለስተ ኻባና ንሕና ስታዲ ግሩፕ ጥራይ ኮይና ኢና እንተርፍ ኣፅኒዕና ጥራይ ወረቓቕቲ ምድላው ኢና ሓላፍነትና ኢሎም እቶም ካልኦት ከዓኒ ንሕና ሓላፍነት ህዝቢ ሂቡና እዩ ነዚ ኣድቮኬት ንግበረሉ ንህዝቢ ንምሃረሉ ህዝቢ ካበይ ጀሚሩ ናበይ ይኸይድ ክፈልጥ ክኽእል ኣለዎ ንዝብል ድምፂ ብድምፂ ብኣብዝሓ ድምፂ እቲኦም ሰለስተ እውን እምበኣር እንድሕር ናብ ስኒት ምንቅስቓስ ስኒት ትኸውን ኮንኩም ንሕና ኢሎም ኣይ ክንቀፅልን ኢና ምሳኹም ኢሎም ወፂኦም ሓንቲ ካብዚኣ ዘረስዓ እኳ እንተደኣ ሃልያ ኣብ ካልኣይ መድረኽ ካብ ቀዳማይ መድረኽ ናብ ካልኣይ መድረኽ ክንከይድ ከለና 5 ጥራይ እንዲኦም ተሪፎም ዶክተር ሳራ ኣልጌሳ ካልኦት ክልተ ከዓ ብዝተፈላለየ ምክንያት ምሰልገሱ 5 ጥራይ ስለዝተረፉ 5 ደቂ ኣንስትዮ ከዓ የእትዮም ካብአን ኣነ ከዲቻ መሐመድ ጣሃ ኣበባ ኣብርሃ ካልኦት ገነታይ ነበረት ናብ ካልኣይ ዙር 5 ነርና ኤኒዌይ ስለዚ እንታይ ኮይናታ ኮኦርዲኔቲንግ ኮሚቲ 10 ሰብ ኮይንና ኮይና ሰዓብያት ሓሙሽተ እስላም 5 ክርስቲያን 5 ደቂ ኣንስትዮ 5 ደቂ ማይክሮፎን ኮይና ኢና ክሳዕ ኣብዚ ኣብፅሕናያ ስለዚ ኣብዚኣ ናብ ዶክተር ኢብራሂም ኣብ ሳልሳይ መድረኽ እንታይ ከም ዝገበርና ከዓ ዶክተር ኢብራሂም ክገልፃ እዩ ተሓቶን እንተደለኹም ብድሕሪኦ ተሓቶን ትኽእሉ የቐኒለይ ፅኒልኩም ሰማዕኩምኒ ቴንክ ዩ ዶክተር ሳራ ናይ ብሓቂ ኣገዳሲ ዝኾነ እቲ ጉዕዞ ከመይ ጀሚሩ ኣብዚ ሕጂ በፅሕዎ ዘሎ ካልኣይ ምዕራፍ ዝበልክዮ ኩሉ ብትንተ الحرب كفينا ينقب تجارب بالحرب كفينا ينقب تجارب زلم كفينا ينقبر دي بحلم صوبوا لك بالكراسي والدلاق الكرسي حلب والدلاق الكرسي حلم سميت وانكري قبينا لزلم اريتريا لتألم سميت وانكري قبينا لزلم اريتريا لتألم كفينا كفينا كفاءة حديد الزم اريتريا
تكفينا كفي الحديد الزم مريئك تم وبسمعك تم مريئك تم وبسمعك تم من تتهاجى أبوك إنكم